بہتر جاریوں کھاریوں چھج چھپروں جن کی محبت مچھی سان رہن وہن سر باندھی سبھی بدبو ہان لدڑن جی لطیف جے پانی وجن پان تن ملہان جو مان سمے سر کیو پہنجی پیشے خدمت ہے ان بیت کے لفظ کی مانا لفظ جاری جو جار جو جمے منا رچھ جارا جے پانی میں اچھڑائے مچھو ماری ونجو ان میں کھاری منا چھبیو ڈلیو چھج منا سپ جو کانن میں ٹھہل ہوں چھپروں منا تڈا یا توریوں جن منا جنی انی جی منا سندن محبت منا لگاؤ پیار چاہ مچھی سا منا مچھی سا ٹھیکی سا رہن وہن منا ٹکن وہن ترسن سر منا متھے متھے تے باندھی منا بنن باندھڑن سبھی منا کڑ سب جا سب جبڑے بدبو ہان منا چھٹ وارا بدبو ہان لودھڑن یہ لودھڑے جو جمع ہے یعنی مانا ہے پانی جو جانور جن جو گزارو مچھی تے ہوں وہ مچھی کھور جانور سربو ہے پانی میں ونی ٹوبی ہنی مچھی جھڑے کھائی ہے جی منا وانگر وجن منا پائن داخل کن دھارین پان منا خود وہی تن منا تنی ان ملہان جو منا ملہان جو ملہان وارو مان منا مان رتبو مان مرتبو ناز نکرو سر منا متھے متھو پنجے منا خود جے حاضر آئے ان بیت جو مطلب ہے سمجھانی لطیف سرکار بھلارو بھتگنی ان بیت میں چوے تھو تا ملہان جا سبھی ناز نکھرا مانا انگڑ آرا جام تماچی پنجے سر تے کھایا پان متھے وسایا وہ ملہ کہ لدھڑن وانگر سدائی پانی میں پیا ہوں دریا کی کندھی بنن تے پیا گزارینا ہلندا چڑھندا رہندا اتے ہی ٹکندا ترسندا رہندا کھین مچھی سے ڈاڈو چاہ محبت نیہ لگل ہے وطن جو سامان سڑو ہوں سو فقط رچھ کھارا جارا سپ توریوں تڈا ہوں اڑ مرحان اڑے قسم کے کم کندڑ کے جام تماچی اصل نوازے چڑھو